ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا كۆردۈڭلار، كۆرۈپ ئۆتتۇق. بۈگۈن چىسلاغا 2020-يىل 5-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. مەن يۇقىرىدا ۋەزىيەت توغرىسىدا توختالغاندا دېدىم. خۇلاسىلىغاندا ئۈچ مەسىلە بۈگۈن گەۋدىلىك ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئاقساراي ئوتتۇرىغا چىققان گەۋدىلىك ئۈچ خىل سىياسەت، شياڭگاڭ، خوڭكوڭ مەسىلىسى، يەنە ئىمزالانغان جۇڭگودا ماقۇللانغان قانۇنغا مۇناسىۋەتلىك. ئۇنىڭدىن كېيىن مېڭ ۋەنجۇ ۋەقەسى، مېڭ ۋەنجۇ خۇاۋېي شىركىتىگە مۇناسىۋەتلىك. ئۇنى قانداق بېكىتىش، بۇ جىنايەتنى قانداق بېكىتىش؟ مەن باشتىن ئاخىر ۋەتەنداشلارغا دېدىم، مېڭ ۋەنجۇ ۋەقەسى، يەنى خۇاۋېي شىركىتى ۋەقەسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا تېرمومېتىر، ھارارەتنى، مۇناسىۋەتلەرنىڭ ھارارىتىنى ئۆلچەپ تۇرىدىغان تېرمومېتىر دېگەن ئىدىم. مېڭ ۋەنجۇنى كانادادا سوت قىلىۋاتقان 27-كۈنى تور بەتلىرىدە خىلمۇ خىل، مەسىلەن، خىتاينىڭ تور بەتكە كىرگۈچىلىرى جۇڭگودىن مۇشۇ تاشقى دۇنياغا تور بەتكە كىرىدىغان خىتايلاردىن تارتىپ قويۇپ بېرىدۇ. دەرھال قويۇپ بېرىدۇ. مېڭ ۋەنجۇ دەرھال جۇڭگوغا قايتىپ كېلىدۇ. بىرىنچى سەپەردە، بىرىنچى قېتىملىق ئايروپىلاندا كانادادىن جۇڭگوغا قايتىپ كېلىدۇ دېيىشكەنتى، لېكىن نەتىجە تامام ئۇلارنىڭ كۈتكەن ئۈمىدىنىڭ ئەكسىچە بولۇپ چىقتى. قوش جىنايەت، ئىككىلەمچى جىنايەت. مېڭ ۋەنجۇغا ئارتىلغىنى شۇنداق بولغاندا، ئەمدى مېڭ ۋەنجۇنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئۆتكۈزۈپ بېرىش تەرتىپلىرىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇپ تەكشۈرۈش باسقۇچىغا كىردى. مېڭ ۋەنجۇ كانادا ھۆكۈمىتى يا كانادا سوت مەھكىمىسى تەرىپىدىن قويۇپ بېرىلمىدى دېگەنلىك، بۇ تېرمومېتىر شەكلىدە بۈگۈنكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ قايسى دەرىجىگە يېتىپ كېلىۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ، ۋەتەنداشلار. بىز ئۆتكەندە سودا ئۇرۇشى ئاخىرلىشىدۇ، ئۇنىڭ كەينىدىن پەن تېخنىكا ئۇرۇشى باشلىنىدۇ دېگەن ئىدۇق. ئەمدى قوشۇمچە پۇل مۇئامىلە ئۇرۇشى باشلىنىدۇ دېگەن ئىدۇق. بۈگۈن شياڭگاڭ، خوڭكوڭدىكى مەسىلە دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسىلا ئەمەس، بەلكى بۇنىڭ كەينىدىكى ئىنتايىن چوڭ ئۇرۇش پۇل مۇئامىلە ئۇرۇشى. چۈنكى شياڭگاڭنىڭ، خوڭكوڭنىڭ خەلقئارا جەمئىيەتتە تۇتقان ئورنى پۇل مۇئامىلە مەركەزلىك ئورنى. بىز تۈنۈگۈنلەردىن قىسقىچە سۆزلىگەن لېكسىيەلىرىمىز سىلەرگە دېدۇق. بۇنىڭ سەۋەبى شۇ يەردىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتۈن پېرېۋوت زاپىسى ياكى پېرېۋوت خەجلەيدىغان پۇلى شياڭگاڭ، خوڭكوڭ ئارقىلىق ئۆتۈپ كېلىدۇ، ۋەتەنداش. ئاندىن خوڭكوڭ ھازىرقى دۇنيادىكى پۇل مۇئامىلە مەركەزلىك ئورنىدىكى بىرىنچى ئورۇندا تۇرىدىغان شەھەرلەرنىڭ بىرسى. مۇشۇنداق ئەھۋالدا ئاجىزلاپ كېلىۋاتقان، بىز سۆزلەپ كېلىۋاتىمىز، تەرەققىياتتىن چېكىنىۋاتقان جۇڭگو ئىقتىسادىغا خوڭكوڭغا قوللانغان بۇ سىياسەت، مەسىلەن، ئۇنىڭ ئۈستىگە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ مۇستەقىل تاموژنا ئورنى بىكار قىلىندى ياكى مۇستەقىل مۇئامىلە قىلىش، سودىدا ئىمتىياز بېرىش سىياسىتىمىز بىكار قىلىندى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئەمدى شياڭگاڭ، خوڭكوڭنى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدىغان ئورۇن دەپ قارىمايدۇ. شۇڭا يۇقىرىقى ئالاھىدىلىكلەر بېرىلگەن ئالاھىدە ئىمتىيازلارنىڭ ھەممىسى بىكار قىلىندى دېگەن گەپ. تۈنۈگۈنلەردىن مەيلى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بولسۇن، مەيلى باشقا سىياسىي رەھبەرلەر بولسۇن، شۇنداق دېدىكى، بىزنىڭ بۇ پائالىيىتىمىز ياكى خوڭكوڭ توغرىسىدا چىقارغان قارارىمىز ھەرگىز شياڭگاڭ خەلقىنىڭ تۇرمۇش ۋە ئەھۋالىغا زىيان يەتكۈزمەيدۇ. بىز بۇ زىيان يەتكۈزىدىغان ئىشنى توسىمىز، ئالدىنى ئالىمىز. شياڭگاڭ خەلقىنى بۇ مۇناسىۋەت بىلەن زىيان-زەخمەتكە ئۇچراتمايمىز، دەپ ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى يەنە شۇنداق ۋەدە بەردى. ئەلۋەتتە شۇنداق. بىز دېدۇق، خوڭكوڭدا ياشاۋاتقان 80 مىڭ نەپەر ئامېرىكىلىق ۋە ئامېرىكىنىڭ شىركەتلىرى، تۈنۈگۈن لاررى كۇدلاۋ نېمە دېدى؟ جۇڭگودىن چېكىنىڭلار، خوڭكوڭدىن چېكىنىڭلار. بارلىق تاپاۋەت خىراجەتنى ياكى سىلەر خىراجەتنى بىز ھۆكۈمەت تەرەپتىن تۆلەيمىز دېدى. دېمەك، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئېھتىمالى بولغان، مەسىلەن، ئامېرىكا گراژدانلىرى خوڭكوڭدا زىيان-زەخمەتكە ئۇچرايدىغان ئېھتىماللىقى بولغان ئەھۋال ئاستىدا. يەنە شۇنداقلا شىركەتلەر، ئامېرىكىنىڭ شىركەتلىرىمۇ شۇنداق زىيانغا ئۇچرايدىغان ئېھتىماللىقى بولغان ئەھۋال ئاستىدا ئۇلارنى چېكىنىپ چىقىپ كېتىشكە تەكلىپ قىلىپ، خوڭكوڭغا تۇتقان مۇئامىلە نوقۇل ئىقتىساد مۇئامىلىسى ئەمەس، بۈگۈن بۇ سىياسەت مۇئامىلىسى بولدى، ۋەتەنداش. ئۆتكەندە قۇرۇلتايدا، جۇڭگو كومپارتىيەسى مەملىكەتلىك قۇرۇلتايدا دۇبي تور بېتىنىڭ ئېلان قىلغان بىر خەۋىرىدە نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسى بۇ دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ماقۇللاشتى. مەقسەت، ئالدىنقى مەقسەت، ھازىر غەرب دۇنياسى خوڭكوڭنى چىقىش ئېغىزى ياكى بۆسۈش ئېغىزى ياكى كىرىش ئېغىزى قىلىپ، جۇڭگودا خىتاي يا جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئاغدۇرماقچى. شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى بۇ قانۇننى ماقۇللىدى ياكى تۈزدى دېگەن ئىدى. بۈگۈن ئەمدى بىز دېدۇق، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇشۇنىڭدىن باشقا ئەڭ ئاخىرقى كوزۇرى قانۇن ماقۇللاش، شياڭگاڭ خەلقىنى باستۇرۇش، شياڭگاڭغا تەرتىپ ئورنىتىش، مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئېيتقاندەك، شياڭگاڭ خوڭكوڭنى ئىككىنچى جۇڭگوغا ئايلاندۇرۇش، ھەتتا شىنجاڭغا ئايلاندۇرۇش. ئىككىنچى جۇڭگوغا ئايلاندۇردۇڭ، بىز سەندىن ئۈمىد كۈتكەن ئىدۇق. جۇڭگو شياڭگاڭچە، خوڭكوڭچە بولىدۇ دېگەن ئىدۇق. سەن جۇڭگونى خوڭكوڭچە بولىدۇغا ئايلاندۇرمىدىڭ، بەلكى خوڭكوڭنى ھازىر جۇڭگوغا ئايلاندۇردۇڭ. ئىككىنچى جۇڭگوغا ئايلاندۇردۇڭ. دېمەك، بىز سەندىن 40-30 يىلدىن بېرى كۈتكەن ئۈمىدنىڭ ھەممىسى يوققا چىقتى. شۇڭا بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى سىياسەت ئەمدى بۇ قىپيالىڭاچ ھالدا ئوتتۇرىغا چىقتى. بۇرۇن دىپلوماتىيە بىلەن نىقابلانغان بولسا، بۇرۇن ئىككى دۆلەت مۇناسىۋىتى ساھەسىدە نىقابلانغان بولسا، مەسىلەن، بۇرۇن ئىدىيەدە توغرا بولسىلا، ئىدىيە توغرا بولسىلا بولۇۋېرىدۇ دەيدىغان نىقابلار بىلەن نىقابلانغان بولسا، ئەمدىلىكتە توغرىدىن توغرا بۇ سىياسەت ساھەسىگە كۆتۈرۈلۈپ كەلدى، ۋەتەنداشلار. بىز يۇقىرىدا ئېيتقاندەك، يەنە بىر قېتىم سەمىڭلارغا سېلىپ قويايلىكى، 27-كۈنى بىر كۈن ئىچىدە مېڭ ۋەنجۇ مەسىلىسى، خوڭكوڭدا دۆلەت بىخەتەرلىكى سىياسىتى خىتاينىڭ مەسىلىسى، يەنى ئېنىق ئېيتقاندا خوڭكوڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، سىياسەت، قانۇن لايىھەسى مەسىلىسى، ئۇيغۇرىستاندىكى يىغىۋېلىش لاگېرى، نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار، يۇقىرىدا مىسالدا كەلتۈرگەندەك مۇشۇ ئازاب، مۇشۇ جىسمانىي قىيناشلارغا ئۇچراۋاتقان ئۇيغۇرلار مەسىلىسى ئەمدى كەلدى. بۇنىڭدىن كېيىن بۇ مەسىلە مۇشۇ قانۇن بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن بۇ رايونغا، ئەمەلىيەتتىكى ئۇيغۇرىستان ۋە ئۇ يەر دەپسەندە قىلىنىۋاتقان كىشىلىك ھوقۇققا داۋاملىق ئېتىبار بېرىدۇ، ئېتىبار بىلەن قارايدۇ. ئەمدى بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۈندىلىك سىياسىتى دېمىگەندىمۇ، دۆلەت سىياسىتىگە ئايلىنىدۇ دېگەنلىكتۇر، ۋەتەنداش.